وای اختره شکر دی چې راغلی، اختره شکر دی چې راغلی، په انتظار درته له ډېرې مودې یم او اختره ډېر د احسانمند یم، اختره ډېر د احسانمند یم چې مرور اشنا مې بیا غېږ ته راځي نه و. اختر به تیر شي بیا به راشي، اختر به تیر شي بیا به راشي، دا د ځوانۍ عمر بیا چېرته بیا راځي نه. سلامونه اوس ستړي مه شئ قدرمنو لیدونکو، د اختر ځانګړې خپرونې ته د مشران جرګې ټلویزیون ته ښه راغلاست وایم. اختر مو مبارک شه. په دې هیله یم چې د اختر ورځ مو په خوښۍ سره پیل کړې وي او له خوښۍ نه ډک پای ته ورسویه. په دې هیله یم چې دغه اختر په هیواد کې د سوکالۍ او ثبات اختر وګرځېږي، ستاسو ټول عبادات او قربانۍ د الله په درګاه کې قبول او منظور وګرځېږي. قدرمنو لیدونکو، تاسو د اختر ځانګړې خپرونه د مشران جرګې ټلویزیون نه ګورئ چې په دغه خپرونه کې له ما سره اغلې خورشید یوسفزۍ ملتیا کوي. ستاسو ملتیا هم د خپرونې تر پای شی وپورې غواړم. په دې خپرونه کې له موږ سره مختلفه میلمانې دي، له مختلفو ولایاتو نه هم دي، دا چې دوی په اخترونو کې څنګه پروګرامونه لري او دغه اختر څنګه لمانځي، له دوی نه پوښتنې هم ولرو. اغلی یوسفزئی ستړی مشی، اختر مبارک شه. شما میشه استاپ کنین که من شروع کنم. سلام بر تمام بیننده های عزیز، خدا کنه که هر جای هستین جور و صحتمند باشین و روز عید را با خوبی و خوشی سپری کرده باشین. من خورشید یوسفزئی و همکار گرال قدر مومنجان در خدمت شما عزیزان هستیم تا یک ساعت برنامه. قسمی که مومنجان بر شما عزیزان گفت یک ساعت در خدمت شما ناظرین هستیم و همچنان با مهمانای همچنان گرال قدر، مهمانای مشهور و مهمانای و همچنان نگفته مهمانای واوایی، چون که عید است و مهمانای ما هم تو با لباس شیک و مقبول و پسندیده در خدمت شما عزیزان قرار میگیره. پس تا آخر برنامه با ما باشید و مهمانایی که در خدمت شما عزیزان قرار میگیره شما بیننده باشید و همچنان ما رو تنها نگذارید. دقیقاً لکه څنګه چې اغلی یوسفزئی هم ویلې د ځینو میلمنو به لباسونه هم واوي، لکه څنګه چې خپل یوسفزئی هم نن جامې واوي اغوستې. نو ستاسو مننه. نو ستاسو ملتیا هم غواړم تر پای د خپرونې پورې لیدونکو دا چې زمونږ د لومړۍ خپرونې میلمه څوک ده دا به په ګډه سره یو ځای وګورو، هغونه به ځینې پوښتنې هم ولرو. په دې هیله یم چې زموږ ملتیا وساتئ. قسم که مومن جان گفتن مهمان اول ما ناگفته نمانه سناتور امان الله عظیمی، یکی از سناتورایی که در پارلمان هستند و همچنان ایشان را دعوت کردیم در برنامه و سوالاتی که از ایشان داریم از میپرسیم و تا آخر برنامه با ما باشید و سوالاتی که از ایشان میپرسید شما هم بیننده باشید. اغلی یوسفزئی بخی فکر کوم چې سناتور صاحب لا بتروس نه را رسیدای، خدا چې زمنګ میلمه څوک د موږ ته هم نه ده معلوم، ځکه اس کیجوال زمنګ تخنیکی همکاران سره ده او وګورو چې کوم میلمه مو وخت راغلی هغه به راوګورو. سمه ده، ستاسو ملتیا هم غواړم. خواسته آمده و ناره میخواهیم، پس بیننده باشید که بعد از وقتها کی میهمان ما است با ما و مهمان و عزیز ما باشید. بله.
بیا هم ستړي مه شئ، اختر مو مبارک شه. درنو لیدونکو، موږ سره د هیواد یو پیاوړی لیکوال او ژورنالیست میلمه ده چې کلونه په ژورنالیزم ډګر کې هڅې کړي او کړنې ترسره کړي چې تر ننه پورې ډېری ځوانان د هیواد په کچه باندې د همدغوی د هڅو نه مستفید شوي دي او د رسنیو په برخه کې کار کوي. له موږ سره قدرمن محمد آصف وردک د خبریالانو د ټولنې مشر میلمه ده. دا چې له دوی نه کومې پوښتنې لرو، ستاسو ملتیا هم غواړم په دې برخه کې. اغلی یوسفزی، جناب وردک صاحب ستړي مه شئ، اختر مو مبارک شه. قسم که مامان جان گفتن امشب هم اولین میمان ما که در برنامه حضور یافتن محمد آصف وردک، ژورنالیست یعنی همکار خود ما، یعنی که هممسلک خود ما. شما را خوش آمدید میگم و عید قربان را به شما و فامیلتان تبریک میگم و همیشه بر ما بگویم وردک صاحب از ایده گذشته یاد کنین. قسمی که خودتان میدانین ایده گذشته تا به حال چه تفاوت‌هایی آمده، قسمی که ما میدانیم خب بسیار تفاوت‌ها آمده، ما شما میشه به کلام خود یاد بکنین که چه تفاوت‌ها تا به حال به وجود آمده. مهربانی. ده هستیختن جلال شانه په نامه لومړی تاسو همکاران همدارنګه تاسو ډیرو درنو او قدرمنو کتونکو ته سلام او درناوی. د اختر مبارکي ټول افغان ولس ته وړاندې کوم. د بي سوال ته به راشم، خو زه د نن ورځې سړی نه یم، پخوانی سړی یم. موږ اخترونه درلودل، اختر و ډولونه و جامې وې، اتڼونه و، مګرم با تاسف بازم خدا ایده قدمش نیک کنه. بله. خدا به این ملت رحم کنه. آمین. میفهمین روزانه اونجا شعارهای صلح هست 2 سال که خستیم ساخته و من هر روز 300 جنازه میوردارم و شما اکثر فامیلای افغانستان که برین، چی کابل چی اطراف، اونجا او عیده که ما داشتیم عید سابق نمانده، عید اول دوم شهیدایشان است. با تاسف و ناگفته نمانه که از دست خود ما. ای که استعمار چی کرد، استعمار سرخ آمد. آقای وردک صاحب میشه بگین چگونه از دست خود ما، یعنی چطور ما چی کردیم؟ ببینین بس سیاسی میشه. دیر زیاد با پوزش که ما مداخله میکنیم چون برنامه مایدی است، نمیخوایم در سیاست بکشیم موضوع برنامه خودم. دیر زیاد من جناب وردک صاحب محترم که چیرته منګه سیاست اړخو څیړو نو د زمنګ خوشحالي برهم وکي. خوشاله چې تاسو په خبرونه کې لرم که چیرته موږ دا وایي چې تاسو د اختر لومړی ورځ څنګه تیر کړه او د نن اختر له پرون سره څومره بدلون لري؟ ما د اختر ورځ ټوله په کور کې تیر کړه، ولی زه د کورنۍ د زندګانه لږ مشر یم. مشر نه او چې مشر زری په کور کې نو کور کې او بل زه مریض یم، 15 عملیات مې د زړه کړي. تاسو د خدای رخصت او نور تکلیفونه لرم د ژوند آخر شپې دي، په دې ګرمۍ کې بیرون ته وتل د معشر د ترافیکو او بعضې دوستان راځي. تر اوسه یې کور نه یم وتلی، خو تصمیم لرم د اختر لومړۍ ورځ مو ټوله په کور کې تیره کړې او دویمه ورځ نو 2-3 دوستان مشران لرم که هغه کور وي په دو شرط تلیفون ورته کوم دغه زیارت ته ورځم، نور په کور یم. دغه رسم و عنعنات لکه تاسو چې اوس اشاره وکړه چې مشران په کور کې پاتې کېږي، مخکې کلو کې څنګه و؟ مخکې کلو کې لکه څنګه چې موږ ته قصې کېږي، ځینې مشران موږ ته قصې کوي، موږ یعنې مشران به له کوره وتل هغه خپلو ملګرو څنګه هغه رفاقت ډېر زیات و د اخترو په ورځ باندې خصوصا. نو تاسو څنګه د لومړۍ ورځ په کور کې تېره کړه او اوس وایي چې تاسو په دویمه درېیمه ورځ باندې وګرځئ؟ او بل موضوع دا چې د قربانۍ مو هم یادونه وکړئ چې قرباني مو کړې ده او که نه مو ده کړې، که چېرته مو کړې ده د زموږ برخه چېرته ده؟ قربان دشم اخترونه ما نه دی اوریدلی، هغه څه شی چې ما لیدلی دي. موږ ډېر ښه اخترونه درلودل. داسې چې ادعا کوو چې افغانستان 15,000 کاله تاریخ لري، یو ډېر غني فرهنګ هم لري. د افغانستان خلک ډېر با شهامت او با غیرته خلک دي. دود دی، دستور دی، فرهنګ دی، ناسته ده، ولاړه ده. هغه وخت مشر و، کشر و، مشران به کشرانو ته ورتلل، اختر مبارکۍ به وي، قربانۍ به وي، خوشحالۍ به وي، ډولونه به وو، اتڼونه به وو. اوس ته نه اتڼ کړی شي نه ډول ویلی شي، ولې که د تا په کور کې څه نه وي چې په هر کور کې خدای دې نور غمونه کم لري. ډېره مننه. نو هلته د همسایه او د کلیوال دغو شهید په خاطر مجبور چې سکوت وکړي او ولا بهتن.
خلاصه مثلا به گفته خود شما شهدا و معلول و هر قسم مردمی که دولت مد نظر گرفته در نخست با اونا شروع میشه. مکر صاحب میشه بر ما بگوین که اولین ایدی را وقتی که آغاز میشه به کی میتین و قبلا وقتی که شما تازه جوان شده بودین اولین ایدی را که بر شما میداد کی بود؟ به یاد دارین و یا خیر؟ مطلق به یاد دارم و خاطرام دارم. از امو ترس تا بالا من ایدیام میتم. چرا؟ خدا بخشه پدر من یک سید منصب جنرال بود. میمان زیاد داشتیم و من بچه کلانش بودم. دمی فرهنگ افغانا مخصوصا پشتونا خانه یک کس که بچه میشه باز از میراث. خود دختر چرا؟ دختر خود نوری چون خود دختر خود فرشته خداست. او خود مادر است که مادر پیغمبر دیگه. خود بچه پدر از میراث نجات میده. دختر خود میمان است یک روز میره در سر نوشه. اینال وقتا من خوب یادم است قصه که میکنم 50-60 سال زیادتر قصه میکنم. البته خاطره همده جز ما گفتم خلاصش مهربانی. او وقت می لوتای 2 افغانگی و 5 افغانی. یاد من است شاید یاد مامان باشه. نه یاد از اینام نیست. بسیار مقبول بود. چه نو برآمده بود. یک پیسه دیگه داشتیم که شما ندیده باشین. شانده پولی بود قرام بود به نام تنگه. در ایده پدا تم دکه چه دواز کنه؟ یا کاغذی؟ نه زرد رقم چیز. یعنی ماتیکی شما وارد پیسه بود یعنی پیسه روز بود. ما اشتوک بودیم یک تنگه را 8 دانه 4 مغز میخریدیم. حال دانش 8 روپه میخریم بر ترتیب. منتظر بودیم که کاکا ماما دوستا و سید منصبا پیش بابی میایه. ما دیگه بچه سید منصب وام دموکرات دیکتاتور مؤدب دیگه باز اتو میششتین دیگه. دیگه در همین چیز نبودیم. مقصد منتظر دیدیم. صرف منتظر چشم ما طرف جیب بود کی لطف میکنه. اونجا خود 2 روپه 5 روپه که میداد راست بگویم دکان بسیار سودا برد میداد. چاکلیت میشد، نخود میشد، کشمش میشد. مثل آل وار قیامت نبود. و کسی که باز نمیداد خب مردار خدا ببخشه. میشه بگوین شما را چی یاد میکردین کسی که دی نمیداد مثلا؟ والا راست بگویم در دل خود بد رقم دو میزدیم. منتها از ترس چیز نمیگفتیم. سمون بکمون بودیم. مثل که حال ما رقم هستیم. مثلا یک میمان میاد وقتی که دی نمیتونی چی رقم میمان است؟ خب من ایدی برتان میتم دو نزنی. نه ایدی تا نمیتم. ډیر زیات مننه جناب وردک صاحب محترم. ژوند له کړاوونو ډک ته پام دی هلای ما چې دغه اختر د هیواد کې د تلپاتې سولې لامل وګرځي. نو دا چې تاسو په خپل وخت کې اخترای ټول کړی نو موږ هم غواړو تاسو سره یو لوبه وکړو په دې هیله یم چې موږ هم د دې چانس ترلاسه کړو چې موږ تاسو اخترای راکړو. موږ یو څه دغلته مو بس بخت به جنګو چې هر څه ووتل. لیدونکو موږ په دې کې مختلف موضوعات راټول کړي دي. نمونه به ناخلو چې شي د خدا چې د جناب وردک صاحب بخت څنګه تیاری کوي هغه بنو الله ته معلومي. تاسو هم دینه یو کاغذ پورته کړئ توکل په خدای باندې. نو موږ په دې لیواله چې موږ ته ایدي راوځي. بخت وردک په ځوانۍ کې بخت لوده ځواني انشاءالله چې هغه بخت اوس هم یاری کوي. میشه بگوین در جوانی چطور بود؟ آیا وقتی که حتما شما در جوانیاتان چناق مثلا بازی جوانیاتان میزدین بیشتر کامیاب میشدین یا ناکام؟ گفت که یعنی ما در جوانی خوب خوشبخت بودم اینال بختش آزمایش میکنیم. براستی جوانی ما در رژیم شاهی وقت فاکولته میگفتن نال پانتون و مچم چی میگن در رادیو بودم تا آخر نظام شاهی. باز تا آخر نظام شهید داوود خان. بعد از او ده هیچ نظامی کار نکردیم. ده هیچ حزب سیاسی نبودیم. مجلا داشتیم، اخبار داشتیم. خب اینال خیلی میگذاریم که همین چانسش آزمایش کنیم که او وقت اگر میگرفتم راستی چانسی خوب بود. آل نه آل غیر بدبختی نه دیگه سابق که بود حالا 100% از دیگه در این شرایط 100% بیدی توقع نداشتم. امیر شکر بکشید که تا شما رو ما زنده آمدیم که پس خانه میدونم. خدای در طرق سیاد در که نولدون که هم منتظر دی چې دغه لوبه هم منګو تاسو تر سره کو چې چه شی راوځي. مهرباني تاسو دې ځان یو دانه پورته کړئ. توکل خدای. خدا کنه مومن جان دی وردک دومره طالع دلوتی گازر نه خوړل. چانس یاري وکړه فکر کوم. نو لیدونکو ته به مور وخیو یا خو مسلکای مثلا ما جوانی را تیر کردیم. یک کاغذی که شما میخواین 90% شونوس. نه یا بخای زم مام راجی کړی د وردک صاحب دا به هم لیدون ته ورکی. چیز گناه برداشتن. نه اینالی هم وردک صاحب یادآوری کرد که یعنی کلا 90% چیزی است که شما بخواین. کارت نمیمونه که آدم مزاح کنه نه. حالا یک مزاح خودم میکنه. مهربانی تاسو خپل ورکی لیدونکو ته. خب
اونم دا چیز بذات واخلم است لیدون که کچ بیا پس بیا پیدا شد. ایدی است دیگه مومن جان شما اصلا غرض نگیرین با این چیزی که هست. ایدی را میتین یا میگیره؟ نه ایدی به تاسو راکوي نو مون شما خو میمون هستین قدم را اینجا کردید پیش ما آمدین دیگه حال نوبت شما هست. نو لیدونکو زمونږ چانس یاري وکړه بس د اختر شپې ورځې دي بیا زه مسافر هم یم که نه زمونږ کور په ولایت کې ده دا چې اوس موږ د چار څومره ډېر وعده صاحب پیسې راکړي موږ خوشحالیږو او دغه مسافر خلکو خوی خصلت هم په ملا صاحبانو خوندي په ملا صاحبان دی بعد نه سابق لګیږي ایدی بی 2 روپه 5 روپه بود حال زمان آخر شده دیگه همون فکر کنم چیزی که شما میتین خیر است مجمع میکنم با وقت آخر صاحب لیدونکو وعده صاحب نه هم ډېر شما جمع میکرد حالا ما هستم دیگه شما خیر تقسیم میکنیم ډیره زیاته مننه کو جناب وردک صاحب محترم تاسو حضور پیدا ک په پای کې د مشرانجګي ټلویزیون کامرې تاسو په واک کې دي هیوادوالو ته که چیرته کوم پیغام هم لري مهرباني افغان ولس ته پیغام نه یو عذر لرم تلویح کاله کېږي زه مبارزه کوم د ما آینده نسلو ته کتابونه مجلې پاتې دي یوه هیله لرم د افغان ولس نه په دې تمه دې نه اوسي چې موږ ته صلح روسۍ راولي که روسانو راوسته 1.5 میلیون د ماشه زه ټغر لرم دود لرم دستور لرم دسترخوان لرم عنعنه لرم تاریخ لرم غرور لرم زه منډې وروایم روسانو ته چې ساندویچ راکړه که ما را آشتی پرتیم شرم دی شرم دی یا ترکیه ته ځم یا پنجابی لعنتی ته ځم یا بل ته ځم خپله څه بلا ویلی یم خدا مالا چی بلا زده نمیفهم که اینا اصلا چوب هستن هیچ گپ اینجاست من یک جمله میگم اگر میخواین که تراژدی 40 ساله که عزت‌ها برباد شد ما هم یخن پاری خود اگر خود ما ندوزیم دگام پاره میکنن موفقیت ماده‌ای است صف واحد سنگر واحد تاریخ مطالعه کنین ما وقت بور داشتیم که در سنگر واحد بودیم اسکندر آمد و کی آمد و انگلیس آمد و روس آمد و دیگیش آمد با این ملک فقیری که ما شهامت داشتیم دیگه چیز نداشتیم همیشه موفق بودیم امپراتوری داشتیم آزادی را ما و ژاپن یک جای گرفتیم اونجا هم امریکایا بود منتها ژاپنیا از پالوش استفاده کرد ژاپن ساخت جرمن وطن خود درست کرد اینجا آمد کفر خیرات داد جمهوری اسلامی افغانستان من مسلمان دوزی کردم بلند منزل درست کردم دبی بردم گناه از خود ماست اگر سیاسون ما علمای ما ملت افغانستان در صف واحد استاد نشوه تراژدی 40 ساله را خدا نخواسته که من میبینم 5 سال پیش که از لوی جرگه مشورتی من روز دوم استفاده دادم صدا کردم ملت اگر یک جای نشوین خدا نخواسته من میبینم صلاح توزیع شده من ثبوت دارم من یک ژورنالیست تحقیقستم با سند گپ میزنم نه که به سرنوشت سوریه و یمن و عراق چی شویم و سریال امریکایی اما تو یک چیز میخواه انشاءالله چې دغه پیښه تکرار نشي ډیره زیاته مننه چې خپرونې ته راغلی نو پاتې ژوند مو هم د اختر هره ورځ وګرځېږي خوشحاله اوسېږئ خواني اختر اوس نه خواني اختر موږ هم وایو چې اختر خواني ته وګرځېږي خوشحاله اوسېږئ ډېره زیاته مننه کوم درنو لیدونکو له وردګ صاحب نه هم یوه نړۍ مننه کوو چې زموږ ملتیا وساتله خپرونه کې نو له تاسو نه هم مننه کوم چې زموږ ملتیا ساتي خپرونه کې ښاغلي خورشید یوسفزی په دې برخه کې موږ سره فاطمه مسعود میلمنه ده د تخار ولایت دا چې په تخار ولایت کې اختر څنګه لمانځل کیږي څه دود او درسود لري له هغوی سره به هم مرکه وکړو ملتیا مو غواړو باز هم برگشتیم بیننده های عزیز در بخش دوم برنامه قسمی که قبلا مومن جان برتان گفت فاطمه مسعود فعال حقوق زن را با خود داریم و از ایشان میپرسیم که روز اولی چگونه آغاز کردن و با کیها آغاز کردن پس تا آخر این بخش با ما باشید و ما رو تنها نگذارید شما را در نخست خوش آمدید میگم و عید سعید قربان بر شما و هم فامیلتان تبریک میگم بسم الله الرحمن الرحیم سلام خدمت شما و همکاران عزیزتان و مردم شریف افغانستان همچنان عید صمیمانه و شما و مردم رنجدیده افغانستان تبریک عرض میکنم بسیار تشکر بخیر و سلامت باشیم من هم به نوبه خود برتان عید قربان تبریک عرض میکنم ان شاءالله که شب و روزتان عید بگردم در آغاز اگر در رابطه با رسم و رواجی که در اواخر خصوصا به دختر خانم ها ایجاد شدگی است چی است که میشه باید بینده ها هم شریک بسازیم
خصوصا در ولایت تخار، از اینکه ولایتتان تخار هست فکر کنم که غلط داشته باشید. چطور یک رسم و رواج دارین؟ روز اول عید در خانه سپری میکنین؟ یعنی ما که شنیدیم میگم عید دختر خانم‌ها که است بعد از سیوم است یا چهارم شروع میشه، شما چطور امروز شروع کردین یعنی منتظر هستین که روزی چهارم عید برسه؟ افغانستان یک کشور است که فرهنگ و اما قسم که مردمش متفاوت است، از یک ولایت به دیگر ولایت فرهنگ و کلتورشون متفاوت است، فرق میکنه. و ولایت های سمت شمال هم ولایت های هستند که فرهنگ زیبا و جالب دارن و مردم تخار هم همچنان. روزای عید طبق معمول، البته میخوایم در مورد عید قربان صحبت کنیم، با رفتن نماز و با قربانی و با رفتن به خانه بزرگا و با این مسائل شروع میشه و کوشش میکنن مردم زیادتر در روزای از فقیرا و از مریضا و از غم دیده دلجویی کنن، به اونا سر میزنن. و در قسمتی که چی رواجای به تازگی برای دختر خانما آمده. بله. خب دختر خانما یک ذره بیشتر مود و فیشن نسبت به آقایان تعقیب میکنن، کوشش میکنن که از دنیا عقب نمانن و این چند جور لباس جور کردین شما؟ فایده تکنولوژی است. هر کس نظر به توانش، کسی اگه بخواد دو جوره سه جوره جور میکنه، کسی اگه بخواد یک جوره جور میکنه. و خب ما بیچاره همیشه وقت همون تبا هستیم، یک جوره را جور میکنیم، سر و صدای کلگی میبره دیگه. دختر خانم‌ها که از هر کدام شما سه چهار جور یک جوره کفایت میکنه اگه بخواین میتونن دو جوره سه جوره جور کنن با خودشان. این بستگی به سلیقه فرد داره. و مسئله ای که فرهنگ چقدر تغییر کرده، فرهنگ در کل یک عنصر بتی است، زود به زود تغییر نمیکنه. چیزی که از گذشته های ما مانده بر ما، فرهنگ زیباست، جالب است، دلنشین است و ما کوشش میکنیم اون فرهنگ نگاه کنیم، تغییر نکنه. یک همکار ما در تلویزیون بود، از تخار بودن، قسمی که من دیدم اونا در سوم و چهارم عید اصلا عید آغاز میکردن و دستوری خود میگذاشتن که ما تخاری‌ها عید روز دوم، سوم و چهارم آغاز میکنیم. میشه بر ما بگید که چطور روز چهارم و پنجم و کلا کسایی را دعوت میکنن در خانه، مثلا بزرگ قوم باشه، مثلا مادر کلان خود را دعوت میکنن در خانه، پدر کلان می امسال. میشه درباره زیبا ما کم معلومات بدید؟ دقیقاً ما تخاری‌ها 10 روز عید میکنیم. 10 روز عید داریم و اگه بخوایم زیادتر، اگه بخوایم تمدیدشون میکنیم. حتی بعضی فامیلا هستن که روز سوم چهارم عید، بله بعضی فامیلا هست که روز سوم چهارم عید باز گوسفند میکشن یا دیگه به اصطلاح به کمبود گوشت مواجه میشن، چون میوه خشک خیلی اونجا رواج نیست. عید قربان باید هر جایی که میرین حتما باید گوشت قربانی باشه. خب شما هم میتونید که میوه تازه و میوه کلچه و کیک هم استفاده کنید؟ جوس هم هست. در تخار قصد میوه خشک استفاده نمیکنید؟ بله ما زیاد میل نداریم در عید قربان. اگر از خاطره جالبتان در اواخر با ما شریک بسازین که از عید قربان چی هست؟ البته خاطره جالبی که خوشایند باشه. بله. از غم و اندوه دور میریم چون روزای خوشی هست، او را هم اگر شریک بسازین خوش میشه. در واقع فعلا چیزی به نام خاطره جالب به ذهنم نمیآید و خاطرهایی را که ناخوشایند است نمیخوایم امروزتان شریک کنم. هم خاطره خوشایند میشه بله. شریک بسازین؟ گفتم که چیزی به نام خاطره خوشایند فعلا به ذهنم یعنی اصلا در خاطره جالب نه خیر مشکل نیست. میشه بر ما بگین که در تخار آیا خانم ها عید را به خوبی و خوشی تجلیل میکنن یا مردا؟ مثلا خانم ها بیشتر به خانه فامیلا میرن یا مردا به خانه فامیلا بزرگسالا میرن؟ نسبیت مردا بیشتر است. یعنی من فکر میکنم که خانم‌ها بسیار بله به دید و وادید خیلی علاقه دارن، به خانه دوستا به رفتن خیلی علاقه دارن و به همین خاطر خوش دارن که 3-4 جور کالا جور کنن که باز نشانم بدن برای فامیلا که اونا ببینن دیگه. مردا از امو که خیلی آمادگی نمیگیرن، معلوم است که خیلی دلچسب. مردا در کابل هم زیاد آمادگی نمیگیرن، کلا آمادگی را خانم‌ها میگیرن. ما یک مرد در بین تنها گیر کردیم. ناله ما در بین دو شخص قرار گرفتیم دیگه، طرفم گفتیام بمبار شدیم. خب خیر، ما قضاوت بر شما میمانم که قضاوت بر دست شما هستم. مطمئنم که قضاوت به حق ما میشه که فعلا حق تلقی صورت گرفتم. بسیار تشکر از اینکه دعوت ما رو پذیرفتین و آمدین، از اینکه دست خالی آمدین. خیر است، ما میبخشیم. دست خالی نیامدیم. خب ما گوشت قربانی آوردم. دست خالی نمیرن. مومن جان یادتان باشه. خب میشه که هم هر چیز آورده باشین شریک بسازید. بله ما چون کم کم شعر میگم، یک شعر ما میخوایم در این روزی با شما. یک چیز دیگه ایناله که از شعر یادآوری کرد، همیشه وقت یک سوال مطرح شده، میگه عاشق شدین؟ این یک مسئله هستم. ما برعکس پرسش می‌دارم. خیر است. ضرور نیست که کس چی رو باید عاشق شده وقت بدین. خیر است، من پرسش خودم مطلب بسازم. اینا ما یک برعکس سوال میکنیم، کسی عاشق شده؟
والا چیزی گفته نمیتونم، شاید شده باشه. او دیگه نظر بفرمایید. بسیار تشکر. میشه که امو توفیق هم با ما شریک بسازین که چی آوردین. لیدونکو فاطمه البته فاطمه مسعود مونږ ته خپل یو غزل راوړی چې هغه هم تاسو سره شریکي په دې هیله تاسو هم وګورئ چې دې په ښایسته الفاظو کې څه یو ځای کړي دي. مهرباني. تشکر. تقدیم به شما و تقدیم به وطندارای گلم. در انتظار یک خبرت زار می شوم. در انتظار یک خبرت زار می شوم. در حلقه های موی تو بردار می شوم. در اشتیاق چشم سخنگویت ای نگار، بلبل شوم و گل شوم و خار می شوم. تو در کنار غیر به عشرت نشسته ای، من هم نشین غمهای بسیار می شوم. بسیار می شوم. چقدر زیبا. یک روز پرز مهری و یک روز پرز جور. یک روز پرز مهری و یک روز پرز جور. در این میان به حکم تو سنگسار می شوم. این شعر البته با عاشقا بود دیگه، من چیز گفتنی ندارم. شعر خودش معلوم دار است دیگه، شعر خودش گپ زد که چی بود. تقدیم به همه عزیزان. بسیار تشکر. به خیر و سلامت باشین. روزهایی که باقی مانده همه روزتان عید باشه، زندگیتان مملو از خوشی‌ها و به مردم عزیز افغانستان همچنان آرزوی یک عید پر از خوشی را دارم، با امید یک صلح سرتاسری، با امیدی که به لب‌های هموطنایم خنده را ببینم، با در دل‌هایشان شادی موج بزنه. بسیار تشکر. خب بانو یوسفزی همراه بانو مسعود نمیخوایم که بازی را هم انجام بدیم. خب بازی را بود که من انجام بدم، شما دیگه در شعر شریک شدید و شعر عاشقانه را بر شما تقدیم کردم. نوبت من شعر عاشقانه کسایی که عاشق از نواد دل خود خوردن، هر کسی که هستن. بسیار تشکر که دعوت ما رو پذیرفتین. بخیر سلامت باشین. بازم اگر در پایان حرف و حدیث داشته باشین، مایک و کامرا در اختیارتان هست، بفرمایید. تشکر از شما، از همکارایتان. بخیر و سلامت و امیدوار هستم که روزای بسیار خوب داشته باشین. بسیار تشکر. یادتان باشه که مقصد ما میجا مسافر هستیم، گوشت قربانی نگاه کنید. حتما منتظرتان هستیم. چشم براستیم که تشریف بیارین. بسیار تشکر. بخیر باشین. زیادشان میره چون در قربانی زیاد نفر است که شریک میشن. لیدون کل تاسو هم میباشیم. بسیار تشکر. ان شاء الله اگر زندگی بود حتما میایم. ان شاء الله. کمی کوشش کنیم که باز گوشت خلاص نشده باشه. نمیشه دیگه. چیزی که من مطمئنم که خلاص شما نگاه میکنین. بسیار تشکر. من فکر کنم که شاید امروز خدا آورده باشه، سرخ کرده باشه، آورده باشه. اما بایکشان پر بود. نمیفهم که چی رقم به خاطر نیاوردم که شما دیگه بیاین تا خانه را. خب با آمدن میهمانا خوش میشیم. بسیار تشکر. بخیر و سلامت باشید. لیدونکو تاسو هم ډیر زیات مننه کوم چې خبرونه کې زموږ ملتیا ساته فاطمه مسعود لمنګ سره خبرونه کې و که څه هم دوی موږ وغوښتل چې د تخار ولایت په فرهنګ باندې خبرې وکړي، خو دې ته دوی اشاره ونه کړه دا چې آیا وجه دا و چې دلته تخار نه لرې شوی و که دې خپله ونه غوښتل. پوهېږئ چې څه وایم؟ شکر چې پوهېږي. که چېرته په دغه وروستیو کې اگر در پایان یک چند فرهنگی که در ولایت تخار است که ما در کابل شاهدی از نیستیم یا در دیگه ولایت شاهدی از نیستیم، او را هم با ما شریک بسازین، خصوصا در عید قربان. در عید قربان دیگه فکر کنم من چیزی که در کابل ندیدم اما شوربا برنج مردم تخار است که در اینجا هیچ مروج نیست که ما در 3 روزی حتما شوربا برنج یادآوری کردین. در گوشت هم میباشه، گوشت است و برنج است و ترتیبش هم اگر کمی یک غذایی است که مخصوص سمت شمال است. ما در بیشتر ولایت‌های کابل و همجوار کابل ندیدم این غذا. یعنی سمت شمال و غذا رو پخته. بله و تخار بدخشان. اما یک چیزی ما شنیدیم میگه شوله قربانی است، اما خو نیست. نه نه یک چیز دیگه است. خب متفاوت است. مردم تخار پخته میکنن برای 3-4 روزی. برای 3 روزی پخته میکنیم. و او را نوشجان. خدا می 3 روز دیگه مو شوله میتین مردم شما. شوله نمیتین، شوربا برنج میتین. شوربا برنج دیگه شوله نگید. حتما باید باشه. دیگه هر چی که است در خانه ای باید حتما باشه. خو شرط است که شوله باید باشه. ای باشه در کنارش برای آدمای در کابل هم میارین یا تنها در بدخشان خورده میشه. خصوصا کسایی که کهنسال هستند دیگه مو شوله هستند. من صاحب میفهمم که غذای سمت شمال نام داره. خب خیر از اینکه ما از سمت شمال هستیم، باز بینده ها هم نگویا که طرف شمال لول خورده فرستن. نه چیزی که حقیقت است خیر از والدان مرا اعلان نکنه که باز من تمام حقایق برنامه بیان میکنم. واقعیت که مو شوله خیر ما شرکت میکنم پوش شوروا شوله نمیگدیم. مو فرهنگی که واقعا خیلی جالب است در ولایت تخار که خوشبختانه بگیم ما هم از این مستفید شدیم که فکر کنم دنبال هم استفاده میکنم با چربوله. نخود و برنج مستفید میکنین.
خیر شما تشریف بیارین در خانه ما پیدا میشه. خب شما شاهد از این باشین که بانو یوسف زای وعده کرد که به خانه بانو مسعود میره و برش یک شعله جور میکنه. حتما بسیار سپاسگزار هستم از اینکه دعوت پذیرفتین. بخیر و سلامت باشین و بازم براتون در پایان میگم که هر روز تانید باش. با شما همچنان. از شیرتان هم یک عالم سپاس. خواهش میکنم. قابل شما سوال داشته باشید. قابل بیننده را نداشت. بخیر باشین. ایدی بود مثلا که کس ایدی میته دور از همه چیزا واقعا ایدی بسیار بزرگ و پرمفهوم البته باشه و منی به مامان جان این خودش بیشتر امیدوار هستم که همگیتان عاشق شوین و همگیتان احساس خوب تجربه کنین. ببینیم چی میشه. خب ما یک چیز را اشاره میکنم که کوشش کنین تجربه نکنین. بخیر باشین. شما خیلی آدم منفی هستین ما. خب ما نمیخوام تشویق کنم کسی هر کس زندگی خودشان. ډیره مننه کوم لیدونکو له اغلی مسعود نه هم چې خبرونه کې زمنګ سره ملتیا وساتله. ډیره خبرې به منګه نه کوو ځکه چې زمنګ سره میلمانه دي په خبرونه کې دوی کې ډیره خبرې ولري. نو له اغلی فاطمه مسعود نه هم ډیره زیات مننه کوم له تاسو نه هم چې منګ ملتیا ساتي خبرونه کې. منګ په پای کې له اغلی مسعود ته یو ډالۍ د مڼې ورکو. کم ما کرم شما یا از طرف ما به شما بسیار تشکر. بخیر و سلامت باشید. دیگه این تحفه ماست دیگه ما منتظر امو شیر برنج شوله برنج چی بود منتظر امو هستیم دیگه. مسئله چی شد موضوع سلام پیش آمد ان شاء الله اگر زندگی بود خاطر رفتیم از شوله شوروا مانند مستفید خاطر شدیم. همراه شما را هم از خواهان هستیم تا پایان برنامه. باز هم برگشتیم بیننده های عزیز در این بخش برنامه با همایون خانزاده جلال رئیس حمایت از حقوق پیشاوران شهر کابل و از ایشان سوالاتی می داشته باشیم در این بخش برنامه که چی وضعیت در بازار مندوی کابل آمده و از سالهای قبل تا حال چگونه تغییرات در قیمتاش آمده و چیزهای جدید که از ایشان سوال میکنیم. در نخست سلام بر شما و عید قربان بر شما و به فامیلتان تبریک میگیم. تشکر. سلام بر شما و تمام بیننده های تلویزیون مشتان و جرگه. عید شما مبارک از تمام همکاران عزیزتان به خصوص مردم شریف افغانستان. عید همه‌شان رو تبریک میگم. سلامت زنده باشین. میشه در نخست بر ما بگوین که در عید امسال وضعیت خریداری چگونه است؟ نسبت به پارسال چقدر تفاوت کرده و یا هم مثل سابق است؟ عید امسال عید نسبت به عیدهای سابق همی ستون و فقرات یک مملکت اهمیتش است. چون که اهمیت نداره اکثریت هموطنان ما در گلم غم نشستن و قدر جمع جوشی که هر سال سالهای گذشته داشت امسال نسبتا متاسفانه که قدر بیروبار ایده و قدر چیزی تبدیل نمیکنه. ما خب روز صبح آمدیم در برنامه بسیار بیروبار بود در هیچ راه ما یک ساعت در بیروبار مندهی بین ماندیم. یعنی سال قبل از یام که در رابندی زیاد بود؟ از این که در رابندی زیادتر بود. بله حالا فعلا هم خب کسایی که میای به خاطر مواد خوراکه و میوه خشک و بعض وسایل استیمساری و عطر و همین چیزا ان شاء الله که همین مردم ها میاین. خب بسیار تشکر آقای جلال. اگر در رابطه با این اشاره داشته باشین که بعد وقتانه باید بگوییم که در سالهای گذشته و در افغانستان یک فرهنگ گشته که عید نزدیک میشه هر چیزی که باشه اگر میوه باشه یا لباس باشه نرخ‌هایشان بلند میره. این سال چطور بود؟ آیا نرخ‌ها ثابت بود یا نه نرخ‌ها تغییر کرد بلند رفته بود؟ امسال هم نرخ‌ها در این شرایط کنونی خود در ولایت‌های افغانستان جنگ است. اکثریت مندهی کابل تمام افغانستان اکمالاتش از مندهی کابل است. به صورت عموم تمام ولایت از اینکه در ولایت ما جنگ است، جنگ جریان داره، هیچ کسی نمیتونه که بیاد. باز نظارت شما از این نرخ‌ها و از این مندهی چطور است؟ نظارت میکنیم یا خیر؟ بله طبعا نظارت میکنیم خود چون قیمت‌ها دمی طول یک سال که تا زمانی که عید میشه و دو کاربار مردم نمیتونه که رسیدگی به معاش شاگردا و کرای دکانشان رسیدگی شود با دمی شب روز عید یک کمک نرخ‌ها بالا میره. شما شریک نیستید در این نرخ‌هایی که بلند میره؟ نه خیر ما شریک نیستیم. دقیقاً که اینا شریک نیستن و کلا نه که در مندوی ما میریم همه نرخ‌ها واقعاً که پایین میباشه نسبت به دیگر جای کرده. مثلا اگر ما از دیگر جای خرید بکنیم نرخ‌ها بسیار بلند است اما در مندوی که میریم واقعاً همون نرخ اولیش که همون را برای کسایی که مثلا خرنده میباشن برای از اونا میگن. خب از همه مسائلات میگذریم میشه در مورد خود بگوین که عید را در کجا شروع کردین روز اول عید را و در کجا ختم کردین باقی ها در نخست باقی دیدین و در این وقت آخر؟ عید خو روز اول عید
اول خود نماز عید که فرض آها. است که بعد از نماز عید آمدیم به خانه و والده گرامی ما بود، دیگه برادرای بزرگ ما، اعضای فامیل. بعدا قربانی کردیم و خدا قبول کنه. بعد آها، از انشالله. قربانی همی اول حق خدا گفته تو ما همسایه با خانه همسایه در تقسیم همسایه کردین یک دیگه. عیدی و از گوشت قربانی خود تقسیم کردیم. عید مبارکی هم با اینا کردیم. بسیار. بعد از او با دیگه دوستای اقاربای نزدیکی که بوده با اونا خب اگر تفاوت را هم اشاره کنیم از اینکه شما یک مسئولیت خیلی بزرگ دارین، بیشتر با مردم هستین، مطمئنا که از اقوام مختلف، از ولایت مختلف نزد شما می آید، چون روز دومیده هم هستن. عید شما با سایر مردم چقدر تفاوت داره؟ فوت ما عید ما و خب مردم افغانستان اما فرهنگ های مختلف فرهنگ های بله. مختلف دارن. ما به معلنات قدیمی ما مطابق هم اصول عیدی قدیمی به آقایشان. بیننده های عزیز، یک چیز را باید اشاره کنم بانی یوسف زی که آقای جلال کرکترن، هم جوان است و خودش هم جوان هستن، ولی فرهنگی سالهای گذشته را تعقیب میکنه. این که چی دلیل داره او را هم با ما شریک میساز، میشه دلیلش بگوین؟ به خاطری که ما شما جامعه افغانستان یک جامعه سنتی است. مردم افغانستان نسبتاً دمی فرهنگ‌های قدیمی علاقمند زیاد هستن. علاقمندیشان زیادتر است خصوصا مثل که نفر مثل شما باشه، چیزی که بزرگ سالا بکنن امور تعقیب میکنن. مثلا اگر بزرگ سالا ایدی بتن شما همیدی میتین، اگر کدام چیز دیگه بتن شما امور تعقیب میکنین. پس دیگه امروز هم میشه در برنامه با ما خود ثابت بسازین که چگونه امو کرکترهای سابقه تطبیق میکنین. با ما همیدی میتین یا که تنها با مو اطفال است؟ پرسشایی که بر ما مهم است ازشان داشته باشین. عید دادن با خرداد چقدر هستین شما؟ خب بانو یوسف زی خرد ما هستن، با اطفال چطور هستین؟ در عیدی دادن چطور هستین؟ زیاد میتین، کم میتین؟ هر روز میتین یا نه هم یک روز میتین؟ عیدی دادن در خب روز دیگه روز اولی دست دیگه باید شما نشان بدید. امروز دوم است. عیدی خو یک چیزی است که اطفال خب باید سرش ترحم شود، چون که خودم ما طفل بودیم. همین نماز با مسافران باید ترحم شود. بله. با مسافرها هم چون مثل ما گه طفل نیستم، خب کم است، خب خیره دیگه اینجا بله، برنامه است دیگه. دقیقاً. خورد تلویزیون ما هستم بیننده های عید که میشد فقط منتظری بودیم که کاکا از کجا میاد و بچه کاکا و خب ماما خلاص و دیگه ما پدر که ما رو منتظر یک شما عیدی بودیم بده. دیگه. بله. خب اگر یادآوری کنیم که عید دادن هم یک لذت خاص داره. اگر کسی ایدی هم که به اطفال میته بر روز هم خوشایند است و لذت داره و کسی که ایدی هم میگیره، بر شما کدامش خوشایند بود؟ زمانی که شما خرد بودین، کوچک بودین، اطفال بودین، وقتی که ایدی میگرفتین یا نه حالی که ایدی میتین، کدامش براتون خوشایند است؟ هر دوش برای ما خوشایند خیلی است. دیگه امروز یک شب تجربه کنین. خب اگرچه ما با یکی از ایدی بتن بله با یکی از مهمانای پیش هم با ما بودن، امو بازی را انجام دادیم و اونا هم بختشان آزمایش کردن و در این قسمت میخوایم که با آقای جلال هم بازی را پیش بریم. یکی بختی از اینا چقدر یاری میکنه او را هم میبینین و شما هم بیننده باشین. ما یک سبتک داریم، قسمی که پیشتر هم اشاره کردیم دیگه، موضوعات مختلف است. یکی چانس یاری میکنه با شما یا چانس یاری میکنه با ما و دیگه پسانا معلوم میشه. شما هم میشه یک تارج بردارین، هر کدامشون که میبردارین یک چیز نیست، متفاوت است و با بیننده ها هم شریک میشید که چی هست. مامورا گدوت کنین که پیشتر اونا گرفتن. نه چونی سبتک خورده است خودشان گدوت کنه. تنها از ماست یا از نه از همه میهمان ما بخت شما رو آزمایش میکنیم، باز هر چیزی که بخت شما برآمد ما اون رو حساب میکنیم. درست بفرمایید. ایدی حساب میکنیم. خدا کنه دیگه ایدی برای نه خطا خوردیم به نظرم. خب شما خودتان نشان بدین که چی هست. عیدی است. اوه بیشک چیزی که خب بنده ها نگه کلش ایدی جمع کرده اینجا که است. البته خاطره های جالب هم است، از شیرینی و تلخی زندگی میشه قصه کنم، فکایی هم است و هر آن چیزی که خب فکر کنم که ما میمانای ایدی ما برن که خوشبختانه خوشبختانه است دیگه. نار دیگه میشه شما جلال صاحب دیگه ایدی ما. خب بنده های عزیز ایدی برآمد، پیسه هنوز جمع نکردیم. ویدی است دیگه، من خب مسافر هستم، باید بر مزیات هم داده شوم. من خورده هستم دیگه نسبت به تلویزیون به اول بخورده. خب بسیار تشکر، بخیر و سلامت باشین. ایدی را شریک میسازین یا نه پیامتان شریک میسازین پیش کنید؟ اردیشه
درست است. بخیر و سلامت باشین. میشه که پیام خود را هم با ما شریک بسازین و در پایان پیامتان بازدیدتون هم فراموشتان نشود. و چیزایی که در اینجا هست میتونن از هم استفاده بکنین. تشکر به نمایندگی از رهبری شورای حمایت از حقوق پیشاوران شهر کابل. فرارسیدن عید قربان را به تمامی تاجران، پیشاوران، دکانداران به خصوص مردم شریف افغانستان تبریک عرض میکنم. از خداوند بزرگ میخواهم که در افغانستان یک صلح سرتاسری با عزت همدیگر پذیری را جاگزین بسازد تا مردم باشد که در یک فضای امن با عزت زندگیشان را به پیش ببرند. بسیار تشکر. این بود دیگه پیام گفتنی تا نال نوبت دی رسید. خالیدین کو اقل یوسف زی جدی میگیرین دیگه. دیگه پیشری بیننده ها بختر که اینا شاهد باشن دیگه. باز اگه بعد از برنامه بتین اونا نخواد فکر کنن میگه شاید دی ندادن مت رفتن تیر خدا آوردن. از همین خاطر پیش از اینا بتین که اینا هم بیننده باشن. خب تشکر بسیار زیاد. اما که میگه کم ما کرم شما میره قبول میکنیم. حق مرام بتیم مومن جون جناب. شما را خیر باز میتیم. نه دیگه درنو لیدونکو لتاسنا هم ډیره زیاده من نکو لاغلی جلال صاحب نه هم من نکو چې خبرونه کې حضور پیدا ک. مهمانی بعدی ما که از زرمینه کاکر هستن که اونا هم تشریف آوردن در رابطه با روزایی که در گذشته ها بود و حالی هستن و یکی اینا چقدر مصرف کردن بالای خود به خاطر ازی خصوصا دختر خانم‌ها که از چندین جوره بله دقیقاً شما شاهد هستین که بانو خورشید یوسفزی چقدر سر خود مصرف کرد و ساده قسمی که گذشته ها بود. بسیار تشکر. بخیر و سلامت باشین. زنده باشین. تاسو نه هم ملتیا غواړم تر پای شی وو پلمنګ سره پات شي. وای خلکا زما بچا اختر وی خلکا زما بچا اختر وی چې بیلتانه راته خیمه وهلې دي. سلامونه ستړي مشه یو ځل بیا مو هم لوی اختر مبارک شي. په دې هیله یم چې روغ جوړ خوښ او خوشحاله اوسئ. د هغو د اختر یو ځل بیا مبارک وي چې همدغه شی به له موږ سره یو ځای شوي دي. لیدونکو له موږ سره د دې خپرونې بتې برخه کې زرمینه کاکړ میلمانه ده. دا چې زرمینه کاکړ د اختر لومړۍ ورځ څنګه پیل کړې، دویمه یې تر کومه ځایه پورې څنګه رسولې ده او په راتلونکي څه پلانونه لري، څو جوړه جامې کړې دي، چېرته تللې ده، دا به له دوی نه په خپله باندې واورو. خوش آمدین. عید قربان مبارک. سلامونه. وای د ژوند په هر لاره هر سفر دی مبارک شه. په مینه درته وایم اختر دی مبارک شه. لوی اختر دی مبارک. لوی اختر دی مبارک شه. عید شما مبارک و عید بیننده‌های عزیز شما مبارک و آرزو دارم که روز اولی به خوبی سپری کرده باشن و روز دوم عید هم به خوبی سپری شود. آها قربان تا سلامت باشی. شما را باز هم خوش آمدید میگیم به برنامه خود ما. قسمت قبلا مومن جان اشاره کرد. مومن جان چرا همیشه میمونا که از دخترها خصوصا چرا درباره جامه‌شان یعنی لباسایشان صحبت میکنین؟ خود دختر از سلیقه دارد، دو جور سه جور جور میکنه. شما چرا خودتان جور نمیکنین؟ خانم‌ها خوش لباس هستن نه؟ سوال از شما اینقدر که از خانم‌ها سوال میکنه چرا شما دو جور سه جور جور نمیکنین؟ من تجربه کردم دختر خانم‌ها عموما در خانه که است نازدانه میباشه. بدون نازدانه خیر ما. خب بسیار تشکر از اینکه دعوت ما را پذیرفتین. اینال از روز اول خود بر ما قصه کنین. جای رفتین نرفتین و روز دوم چطور بود چطور نبود، چند جور لباس کردین؟ ماشاءالله از امو لباسای واقعی بر تن دارین، چقدر قیمت خریده باشین، میشه که بر ما قصه کنین؟ قربانتان. من یک حرف در نخست فراموش کردم که عید همه را مبارک گفتم ولی عید قهرمانان که امروز در سنگر می جنگن به خاطر دفاع و حمایت از نوامیس ملی ما مبارک. روز اولی به خوبی سپری شد. قسمی که طبیعتا همیشه ما روزای اولی با بزرگا سپری میکنیم، با پدر جان و مادر جان و فامیلیت مبارکی بعد از او با دیدن بزرگا رفتن. و روز دومی ده تصمیمی است که در خانه باشیم دیگه که میمان میره و خانما خب بعد از 3 روز بعد عید میکنن دیگه. فقط با فامیل بودیم، بزرگا را دیدیم و من بعد دیگه میبینیم که عید به چی مورال میگذره. تا فعلا خوب عالی گذشته. یک جور لباس جور کردیم برای امروز برای عید. من طبیعتا همیشه یک جور لباس جور میکنم و 2 جوره و 3 جوره لباس جور نمیکنم. عادت دارم زیاد مصرف نمیکنم، کم مصرف میکنم، خوب مصرف میکنم. تبریک باشه. سلام. بیشتر ما یک چیز عالی نه که بسیار زیاد مصرف کنم و چیزای خوب نگیرم. بله. همیشه بر ما بگوین که از کدام ولایت هستین در نخست؟ من از ولایت کابل هستم، ولسوالی بگرامی. ولسوالی بگرامی. خیلی شما روز اولی در بگرام می باشین یا در کابل؟
نه بگرام نه، ولسوالی بگرامی که همینجا است دیگه، در خب، در نزدیک کابل مرکز یعنی است، از نزدیک ولسوالی های مرکز شما است. در کلان بگرامی همینجا می باشم. آها، من میخواستم پرسان بکنم که اید بگرامی ها چطور است نسبت به کابل؟ چگونه است؟ مست طبیعتا من فکر میکنم که ایدای ما خیلی تفاوت نداره. مردم بگرام نه خیر، ما از او بگرام نیستیم. طبیعتا از او بگرام نیستیم. ما یک ولسوالی در کابل به نام بگرامی داریم، قریه حسین خیل. ما تصادفا ایدها در افغانستان به یک نوع می باشه و یک عادت که من خیلی از قریه حسین خیل خوشم میاد که قریه خود ما است، گرچه ما اوج زندگی نکردیم ولی یگان ایدا رفتیم دیدیم که اطفال همشان جمع میشه، تقریبا 10-15 نفر و پشتر یک خانه میرن و باز تک تک میکنن و ایدی میخواین. تعداد از خانما بیشتر خانما در قریه که ما البته از اونجا هستیم بیشتر کوشش میکنن در کنار میوی اید باز امی پفک میگن، پله میگن، اینا را میخرن باز به اطفال ایدی میتن، ولی بیشتر پیسه ایدی نمیتن. یعنی پیش از پیش اونا تیاری میگیرن، پفک و چیزا میگیرن. بله. خب بسیار خوب. پیش از پیش اینا آمادگی میگیرن که وقتی که طفلکا میه باز بر از اینا ایدی ایدانه دیگه. یعنی رواج است که در بگرامی است، یعنی در کابل رقم خمانه ایدیم. همینجا خب اینجا خو شهر است ولی در قرى و قصبات اما تو رسم و رواج داریم. رقم رسم و رواج است. خوب است که از خود از هم پرسش داشته باشیم که نخستین ایدی که بعد از آوردین از طرف کی بود؟ نخستین ایدی را و همیشه گذشته را نمیگیم. خب من همیشه طبیعتا نخستین ایدی را از پدرم میگیرم و 500 افغانی. سابق فرق میکرد، مثلا سابق زیاد میدادن، مثلا 1000 2000 پیسه‌داری بود، حالا که در این زمان کم است دیگه نسبت به پایین‌تر. من خوشبختانه از طبقه متوسط مردم افغانستان هستم و همیشه ایدی های من که پدرم برم داده از 500 و 1000 زیاد نبوده. نه خیر افغانی افغانی بوده. خب چه خوب است که از قربانی یادآوری کنیم، چون طبعا در عموم در کابل که ما تا جایی مومن جان مانده و قربانی دیگه شکمبو هستن حتما. پرسش دیگه جا هستن اما موضوعی که گفتن شد در خانه از ذبح میکنه. گاهی وقت اشتراک کردین در ذبح کردن گوسفند، دیدین چطور احساس میکنین؟ خانم‌ها طبیعتا خیلی رحمدل هستن. ما گرچه از مبارزین هستم که همیشه در مبارزه بودیم و کار کردیم ولی خیلی دل نازک دارم، نمیتونم ببینم که یک حیوان ذبح همیشه. در خوردن خیلی خوب آماده هستم ولی در ذبح کردن هیچ وقت حضور نداشتیم، حتی نمیتونم خون یک حیوان ببینم. آها، چون یعنی امور مشکل ترین لحظه قربان همی است که حیوان ذبح میشه و در حالت جان کندن. ما که اصلا نمیتونن، اگر دولی باشه در منطقه در جای باشه اصلا نمیتونن ببینن. باز دیگه پرچارشترین کار شده که خانم‌ها انجام میتن، تقسیم بندی از اون منظم ساختن از اون، بعد از اون چی میگم گرده و جگر و اینا شک پخته میکنن. اشاره کردن ما خودم ذبح کردیم شکر بارها، متفاوت هستند. قسمی که شما گفتین در هر محیط منطقه که از فرهنگ متفاوت است. زمانی که ذبح میکنین شما امو جگر و گرده رو که یادآوری کردین، این اول پخته میکنین یا نه کرای جور میکنین؟ نه ما جگر اول پخته میکنیم. در مصبش دیگه دستبان اول جگر سرخ میکنیم. بله بله جگر ما طبیعتا من خودم هم جگر دوست دارم و جگر اول پخته میکنیم. خب همیشه وقت هم تو جگر خور بمانیم. بسیار تشکر. قربانتان. خیلی خوش شدیم. اگر از این 2 روزید بر ما یک خاطره جالب بگوین که چی بودم؟ نشه که جگر شما پخته کرده باشین کسی که وقت خورده باشه. چون تو حادثات زیاد میفتن. اگر اونا را خوردن میشه از دیمه یا باعث جگر استفاده کنین. جگر گفتن اونا رو نوش جان کنین. قربانتان فعلا ما در یک وضعیت خیلی اضطراری قرار داره کشور ما. نه خاطری خوش دارم نه خاطری بده، ولی از هموطنای ما میخوایم که بیایم عید به نام عید نیروهای امنیتی نامگذاری کنیم و لااقل 1 ماه ما شما را اختصاص بدیم به نیروهای امنیتی کشور ما. حرفی خوبی است. انشالله که هموطنان ما میگم شما را اجرا بکنن و من مطمئن هستم که به نیروی امنیتی و به خانوادهشون کلان خدمت است. نسبت که یگان تا گپ میزنن که مثلا نیروهای امنیتی رقم کردن سپاسگزار هستیم، این اصلا جای را نمیگیره. مهم نیست که ما بر از اونا کمک کنیم، چی پول باشه چی از دیگر لحاظ باشه، فقط می کمک کردن ماست. انشالله که همه مردم مثل شما این نظریه را داشته باشن و بتون به نیروهای امنیتی ما خدمت بکنن. قربانتان تشکر، سلامت باشین.
تشکر از برنامه زیبایتان و عید خوب و خوش به همه شما. قربانتان سلامت باشین. خب بیننده های عزیز، این بود بخشی برنامه. باز هم با مهمان جدید و مهمان واقعی گفتیم مومن جان در بخش بعدی با ما همراه باشید و ما را تنها نگذارید. بله لیدونکو زمونږ راتلونکې میلمنه فوزیه صاحبزاده ده، سیاسي فعاله ده چې دا هم له موږ سره په خپرونه کې په دې برخه کې ونډه اخلي. له هغې کارونه به هم ډېره زیاته مننه کوو. له تاسو نه. بچه هم خپرونه تر پای پورې غواړي. ډېره مننه خپله. مننه له تاسو تاسو نه. هم کولی شئ ښه چې اختر یو شی ولرئ. ځای نه واخلئ چې هر څه اشتیا لري. قربان مشم. مننه. اوس خو اشتیا نه لرم. ښه اختر ولرئ. بیا هم ستړي مه شئ، اختر مو مبارک شه. قدرمن لیدونکو د خپرونې په دې برخه کې که څنګه مې چې ویلې، ما که څه هم وار ورکړ ښاغلي یوسفزۍ ته چې دوی به تاسو سره سلام کلام وکړي. په دې فکر نه دیگه خب به شرطی که شما اجازه بدین دیگه. فوزیه سعیدزاده سیاسي فعاله له موږ سره په دې برخه خپرونه کې ده. دا چې دوی دومره عمر د سیاست برخه کې تېر کړ، نن مو وغوښتل چې د خپلې خپرونه کې هم له موږ سره پاتې شي. دا چې دا خپرونه دوی ته څومره متفاوته ده، دا به هم پوښتنه وکړو. قسمی که مومن جان گفتن اگر به اجازه تان دیگه، البته قسمی که گفتن که فعال حقوق جامعه مدنی است و امروز شب عید است، ما میخوایم کلا از سیاست دور باشیم و به خاطر که شاید در بیشتر برنامه شما دعوت شده باشیم و سوالات سیاسی شما باشه، اما امشب ما میخوایم کلا سوالات را تغییر بدیم و سوالات در مورد زندگی خودتان و در مورد ایده‌ای که البته سپری کردین از شما پرسان کنیم. در نخست بر ما بگین که روز اول دوم عید چگونه سپری کردین، با فامیل بدون فامیل، در کجا؟ اولتر از همه سلام عرض میکنم خدمت شما، خدمت هموطنان عزیز ما و برای همه هموطنان عزیز ما عید تبریک میگم و امیدوار هستم که یک عید خوب و خوش سپری بکنن در فضای صلح و امنیت و ای که امی آغاز صلح باشه. سر از عید ما بتونیم به یک سال سرتاسر دست پیدا بکنیم. دقیقاً روز اول عید که اول نماز میشه ما برگ ریاست جمهوری رفتیم، نماز اونجا سپری کردیم و فعلا هم که پیش شما آمدیم. بسیار تشکر بانو سعیدزاده، خیلی خوش هستیم که شما رو در برنامه دارم. اگر احساستان بر ما شریک بسازید، نزدیکی تا ایدم با برنامه‌های سیاسی بودیم، امروز آمدیم در یکی از برنامه‌های خیلی متفاوت اشتراک کردیم، چه احساس دارین و چقدر براتون خوشایند است؟ چون دقیقاً همیشه برنامه‌های رسمی می باشه، برنامه‌های سیاسی می باشه و به نوعی کم خسته کننده می باشه. دقیقاً انتقاد است، جنجال است، حرف از جنگ است، حرف از خشونت است و امروز که فضا صمیمانه هست، صلح هست، عید است و خیلی یک برنامه خوب است. پس گپای شیرین از پیشتان توقع داریم. دیگه میشه بر ما بگوین که خانم سعیدزاده، شما در عید چی نوع آمادگی گرفتین که روز نخست در ارگ ریاست جمهوری رفتین؟ بدون از میشه اینو از بیرون خریداری کرده باشه، چون بعضی خانم‌ها از بیرون خریداری میکنن و بعضی از داخل خودشان آماده میسازن. شما خودتان آماده ساختین یا از بیرون خریداری کردین؟ دقیقاً از بیرون خریداری کردیم چون فرصتی نبوده که در خانه آماده بکنم. البته عید قبل در خانه آماده کرده بودم، بسیار گرانم برام تمام شد و آبام گرم بود، خسته کن و عید مکمل از بیرون گرفتیم. حالا اول قسمی که مومن جان میفهمین گرم است دیگه، نمیشه که در خانه آماده بسازه آدم. اگه در خانه آماده بسازه خب خراب میشه یا یک گونه مشکل میشه. دیگه میشه بر ما بگین که شما چی آمادگی ها برای عید گرفتین؟ عیدتون نسبت به عیدهای قبلی چگونه تفاوت‌ها داشت؟ از لباس گرفته تا میوه تا همه چیز میشه بر بیننده های عزیز. دقیقاً تفاوت خب به اندازه زیاد است. اکثر عیدهایی که مقصد غریبانه است. نه ماشاءالله خیلی خوب است، بسیار مقبول است عید شما. و عیدهای قبلا که بود دور از کرونا بود، البته اکثرا هموطنان ما بسیار زیاد میرفتن و دختر خانم‌ها خب میفهمه که عید دختر خانم‌ها هست و عید ما خوال کم چی میگن در جمع مردا گرد شدیم در بازار سیاست و دختر خانمایی که در خانه می باشند، دانشگاه و مکاتب، اینا دیگه تا بسیار وقت دیگه عید دارن، تا یک ماه دیگه و عید متفاوت تر از هر عید است چون اکثرا سیاسون میآیند و ما میریم به دیدنشان. بعضی دوستای ما، جوانایی که دوستای ما هستن، علاقمند هستن با ما یک روز خود سپری بکنن میآیند یا ما به دیدن بعضی دوستای خود میریم، چون مصروفیت‌های ما بسیار زیاد است. ما نمیتونیم هر روز دوستای خود ببینیم، یک روز یک طرف مصروف، دیگر روز دیگر طرف مصروف. ولی این عید یک بهانه ای است برای اینکه ما دوستای خود ببینیم. چون با این گفتم میتونیم عید بسیار متفاوت است. دیگر عیدا دور از قرنطینه و کرونا بود، هموطنای ما میتونستن که بسیار آزاد
آزادانه بدون قیودات به خانه که دیگه برن، ولی بدبختانه می هشدارایی که از طرف وزارت صحت میآیه قرنطینه مراعات بکنین. دقیقاً یک ترس و هراس دارن، قرنطینه مراعات بکنین، گوشت قربانی را به خانه کس نبرین. یک سلسله ترس در قلب هموطنان ما ایجاد کرده. دقیقاً. تشکر. به دور از فامیل و اقاربتان انتظار کی را دارین روزی اولی به خانه‌تان بیا و طبعا که دوستای زیاد دارین؟ دقیقاً من اطفال زیاد دوست دارم که اینا را ببینم، ولی خصوصا اطفال خیابانی که اینا هیچ کس ندارن در روز عید از اینا دلجویی بکنه، دست از یارا بگیره. من دوست دارم که پیش وا برم یا وا پیش ما بیاین در روز اول عید. از اطفال خیابان یاد کردین، چگونه در عید با اونا دید بازدید میکنین؟ اگر دید بازدید کردین برای چی نوع کمک میکنین؟ ایدی میتین یا مثلا کدام میوه ایدی میتین یا کدام لباس میتین؟ چی نوع کمک در نظر گرفته؟ خب ایدی اگر باشه نه خانه آورد نه شما خود جمع اطفال نمیرین. خب خیره خب بازم دیگه نه ماشاءالله شما دیگه کبیر شدین، شما جمع اطفال نمیرین. و موضوع ای است که من خودم کمک های خیریه میکنم اکثرا، و باز روز عید که میشه لباس خریداری میکنم برای اطفال به تعدادی که برای خودم معلوم است، برشان توزیع میکنم یا در خانه یا بیرون میبرایم. ولی من تا جایی که فکر میکنم و فعلا در جریان هستم، عید برای من کم متفاوت از دیگه ایدا هست. در دیگه ایدا من به سراغ فقرا میرفتم، اطفال خیابانی میرفتم، ولی در عید من میخوایم که مکمل فوکس ما بالای نیروهای امنیتی و دفاعی باشه، چون بیشترین ضربه را اینا خوردن در چند روز. خیلی ما و شما شهید دادیم، زخمی دادیم و فامیلای هموطنان ما بیشتر متضرر شدن، فامیلای شهدا که اطفال بیشتر یتیم شدن در عید که ما و شما شاهد هستیم، نازنینای خود از دست دادیم. ولی این ضرورت است که هر هموطن ما اما مسئولیت خود ادا بکنیم. من از یک شهروند خوب در کنار فامیلای از یا بیستیم، چون اینا هیچ کس ندارن. از هر موضوع که این مهمتر است. دقیقاً. عید پایان این بدبختی ها ان شاء الله. قسمی که لحظات شاد فعلا داریم. دقیقاً. بقیه شکلش شاد باشه و هر روز مایید باشه. آمین. بسیار تشکر از اینکه حضور به هم رسانید و با ما حاضر شدیم. خیلی خوش شدیم و برنامه ما زیبایی بخشید با لباس‌های مقبولتان. تشکر از شما. اگر پیامی هم داشته باشین میشه شریک بسازید. دقیقاً پیام به هموطنان ما هم میتونید در پایین تشکر از من. گفتنی خدا را بگید بعد میوه. حتما پیام به هموطنان ما این است که ما فعلا در شرایط بسیار سخت و ناگوار به سر میبریم و نه عید خدا میفهمیم، نه برات خدا، نه نوروز خدا، هیچ زمان نمیفهمیم. شب روز برای ما یکسان شده و هر روز ما با صدای انفجار آغاز میکنیم، هر روز با خبرهای خیلی ناگوار آغاز میکنیم که بعض ساحات سقوط میکنه و بعض هموطنان ما شهید میشه. ما شجاع‌ترین جوانان خود روز از دست میدیم. دقیقاً. و ما این خو یک ضایعه خیلی بزرگ است، یک فاجعه است برای ما، یک بحران است که ما جوانای خود از دست میدیم. امروز خو شاید معلوم نشه ولی در آینده های معلوم میشه که افغانستان واقعا سرمایه معنوی خود از دست میدن. ما ولی خواستم ای از هموطنان ما که از هر وقت کرده بیشتر متحدتر باشن، با هم اتحاد و همدلی داشته باشن، اتفاق داشته باشن و در کنار امروز که تمام بیگانگان تجاوز کرده بالای کشور ما، در این عرصه ما بتونیم با همی اتحادی که می داشته باشیم کنار بیاییم و بتونیم که موفق شویم ان شاء الله و هموطنان خود در هر شرایط کمک بکنیم. به عوض که برشان چا بکنیم، به نظر من خوبتر امی است که ما دستشان بگیریم. جوانای خود خصوصا بانوار که یک قشر خیلی آسیب پذیر هستند، در اواخر صدای خود را بلند میکنن و از نیروی امنیتی حمایت میکنن. دقیقاً. جوانای بانوار خیلی بانوای دلیر هستند، واقعا هم متضرر هستند، هم فعلا که ما و شما میبینیم خشونت که بالا میره. بانوار زمانی که قشر خیلی آسیب پذیر هستند برآمدنش از خانه خیلی مشکل است، ولی با وجود این هم که نه اسلحه دارن، نه محافظ دارن، نه حمایت کننده دارن، هرچند زیر بعض گپای فامیل هم میاین که در این شرایط تو در خانه بشی، خدا نکش، با خود بازی نکو، ولی باز هم اینا از خود قهرمانی نشان میتن و در کنار برادرای خود میستن و ما از برادرای ما امی خواستم است که امروز ما در کنار ازیا هستیم، اینا هم در کنار ما باشن. دقیقاً. ما هستیم و همیشه قهرمان بمونیم. تشکر، سلامت باشین، زنده باشین. ډیر زیات مننه کوم لیدونکو له تاسو نه هم چې زموږ ملتیا ساتئ. فوزیه سعید زاده له موږ سره خپرونه کوي. ستاسو ملتیا غواړم تر پای د خپرونې پورې. لیدونکو د خپرونې په دې برخه کې زموږ سره یوه خوږژبې شاعره او لیکواله مېلمنه ده ترنم سعیدي. تاسو ممکن نوم سره اشنا اوسئ چې په دریجو باندې ښایسته غزلونه او شعرونه لیکي. له دوی نه هم هیله کوو چې راشي له موږ سره خپرونه کوي. له تاسو نه هم هیله کوو چې له موږ سره پاتې شئ.
باز هم برگشتیم بیننده های عزیز در این بخش برنامه با ترنم سعید شاعر و نویسنده. قسمی که دیدین بر مهمانای قبلی ما از سیاست گپ زدن و همچنان موضوعات مختلف. ما خواستیم که در این بخش برنامه با یک تن از شاعران و نویسندگان مهمان با خود داشته باشیم و از اینا بپرسیم که چگونه عید را آغاز کردن و چگونه عید را به پایان میرسانند. شما را در نخست خوش آمدید میگیم و عید سعید قربان را بر شما و بر فامیلتان تبریک میگیم. عرض سلام و خسته نباشید دارم خدمت شما بیننده‌های عزیز. امیدوار هستم که جور صحتمند باشن و از گزند روزگار در امان باشن، از مریضی ها دور باشن. من درود میفرستم به روان پاک شهدای اخیر در حادثاتی که در سرتاسر افغانستان افتاده و خداوند به خانواده‌های اونا صبر بده و برای جانبازان و کسایی که زخمی شدن شفای عاجل از خداوند خواهان هستم و روز دوم عید براتون تبریک میگم. امیدوار هستم که روزها و لحظات خوب را با خانواده رقم بزنید. بسیار تشکر. ما خواستیم بخش برنامه یکم شاعرانه باشه و یکم عاشقانه باشه و گفتیم مومان جان. تمام پرسش ها خوش آمدید براتون میگوییم و اگر در آغاز همین بخش برنامه ما با یکی از غزل هایی که در این اواخر ممکن چونید است و موضوعات خوشی آمدنی است داشته باشیم، اونا را هم با ما و با بیننده ها هم شریک بسازیم تا برنامه ما بیشتر زیبایی پیدا کنه. گرچه که در این اواخر حوادثی که رخ داده، جنگ هایی که هست، والله خوشی نمیمانه برای ما، اما باز هم مجبوریم دیگه خدا خوش نگاه کنیم. ما یکمی اگر دیگه ددانم باید جور کنم. ایران صحیح کردم. مایکایتان خراب. دل شدم از تو زار تو، در غم تو چه می کشم. دل شدم از تو زار تو، در غم تو چه می کشم. خسته و بیقرار تو، در غم تو چه می کشم. بی تو نفس نمی کشم، منت کس نمی کشم، حرف عبس نمی کشم. در غم تو چه می کشم. دور شدی تو از برم، خاک جهان که بر سرم، ای تو تمام باورم. در غم تو چه می کشم. شیر و شکر لبان تو، روز و شبم به جان تو، در صف عاشقان تو، در غم تو چه می کشم. ای تو دلیل بودنم، ای تو دلیل بودنم، شاه غزل سرودنم، مژده دل رو بودنم. در غم تو چه می کشم. عشق فقط برای تو، قبله فقط سرای تو، این من آشنای تو. در غم تو چه می کشم. در غم تو چه می کشم. آها، میشه بر ما بگوین که شما همی آیده شیرایتان وقتی که یک شیر میسراین از چی آیده میگیرین؟ مثلا غزل، ربایی، قصیده، اما تر چیزا میگن من بیشتر نمیفهم. خب قسم که شاعرها میگن از همون چیز آیده میگیرن، شما از چی بیشتر آیده میگیرین؟ این که شما گفتی قالب‌های شعری بود، فرقی نمیکنه. هر شاعری در هر قالبی که به سرایه خب قبل از او یک الهام میگیره. من اکثر قالب‌ها رو کار کردیم، خب غزل بیشتر دوست دارم نسبت به متواقی، اما در سپید سرایی موفق‌ترم. میرم میتونم بگم دیگرها هم همین نظر دارن. خب من قصیده گفتم، مثنوی گفتم، دو بیتی زیاد میگم و غزل و سپیدم زیاد میگم دیگه. اکثر قالب‌ها رو کار کردیم. خب در این روزهای عید که یک روز گذشت و امروز هم تقریبا گذشت دیگه که شبش هنوز به پایان نرسیده، کدام غزل چیز تازه نویستین یا خیر؟ یک غزل تازه گفتیم یک هفته پیش تقریبا. لیدون که ملمم و شاعر از منگا نور طول سرکار شیرو سرده ځکه چې خبرونه ته غواړي چې لا هم ښکلا ورکړو او هغه ترنم سعیدي او د هغو لیکوالانو شاعرانو څخه چې مطمئنه چې ټولو په زړونو کې ځای لري او د دې غزلونه خوښوي. تعریف ورکړئ. زنده باشین. تشکر. دردهایی که فعلا در کشور ما جاری هست، اتفاقایی که میفته باعث میشه که روح و روان آدم زخم برداره و متاسفانه حس و حال همین جنگ یکم حال و هوای ما را زخمی میکنه و یک غزل دارم به نام انتحار تازه گفتمش. از واژه انتحار بیزارم من، از واژه انتحار بیزارم من و از این همه انزجار بیزارم من. از واژه انتحار بیزارم من و از این همه انزجار بیزارم من. از جهل و حقارت گروه طالب بیننگی این تبار بیزارم من. از کشتن هموطن برادر خواهر، از شیون ماندگار بیزارم من. از درد یتیمی و غریب شهرم،
از سبزی این بهار بیزارم من، از کشتن مرد خانه و کودک زن، از طوق شبیه دار بیزارم من. یک عالمه قتل و خون و آتش ای وای، از وحشت انفجار بیزارم من. هر جای وطن به خون خلق آغشته، هر جای وطن به خون خلق آغشته، از این همه لاله‌زار بیزارم من. هرگز نشد آرام وطن یک لحظه، هرگز نشد آرام وطن یک لحظه، زین کوچه و زین حصار بیزارم من. آشفتگی و رفتنمان از خانه شد عادت، از این فرار بیزارم من. یک عمر اسیر دام صدها شیاد، از طعمه و از شکار بیزارم من. هر روز صدای انفجاری شنویم در بلخ و به قندهار بیزارم من. از داخل و از خارج و از همسایه، از دشمن آشکار بیزارم من. یک متر بهشت زندگانی کافی است، از زان ظلمت و زان غبار بیزارم من. هر گوشه که می رویم قبرستان است، از بازی این قمار بیزارم من. یا رب مددی کن و به ما کاری کن، از این شب انتظار بیزارم من. این حرف دل تمامی مردم ماست، از این همه انتحار بیزارم من. واقعا خیلی عالی بود. اگر احساستان را هم با ما شریک بسازید، زمانی که شعر می نویسین چگونه یک احساس دارین؟ متفاوت است با پوزش، گاهی وقت عاشقانه، گاهی وقت میهنی، گاهی وقت درد دل کس را بیان بدید. در هر حرفه که شما باشین بالاخره در اون راستا، یعنی من بر این معتقدم انسان هر کاری که میخواد انجام بده خداوند ماحولش، اطرافش یا در اون مسیر خداوند تو قرار میده و تمامی چیزایی رو که سر راه تو قرار میده یک رابطه‌ای با تو داره. مثلا من شاعر یک الهام میشه به ما که مثلا یک سوژه دست من میاد، یا اکثرا ما چون کوششی کار نمیکنیم بر ما یک الهام میشه بیت اول مصرع اول، بعد از اون رو باز کوشش میکنیم سرش کار میکنیم و تا بتونیم یک شعر خوب در بیاریم. هر چیزی رو که انسان 4 تا واژه رو کنار هم بچینه شعر نیست که ما فقط بگیم واژه رو کنار هم دیگه چینش کنیم با اون تبدیل به شعر کنیم. شاعر امروز باید درد جامعه، درد مردمش احساس کنه و امور بیان کنه در قالب شعر و این یک رسالت هست برای ما، برای هم مسلکای ما که بتونیم حداقل درد امروز برای نسل بعدی انتقال بدیم که اونا هم بفهمن که افغانستان امروز چقدر مشکلات و چقدر بدبختی ها داشت و ما بودیم که در بین خون و آتش و انفجار و انتحار همه با هم نشستیم، مبارزه کردیم و برای وطن قدم برداشتیم. سپاس از شما که در این بخش برنامه با ما بودین و این بخش برنامه را فرنگ خب بگویید. بسیار زیاد معذرت می‌خوایم و به عنوان آخرین پرسش از شما، ایدی شاعرها چی تفاوت داره؟ زمانی که یک کسی مهمان به خانه تان میاد که کلچه گوشت قربانی میدین یا نه کدام شعر برشان میخوانید؟ والا از ما زندگی ما همیشه با شعر آمیخته هست، بس فقط عاشقانه نیست. خیلی وقتا در این حالت آدم مثلا نمیتونه زیاد به عشق فکر کنه چون بسیار وضعیت وطن خیلی گد و بدی هست. ما در خانه چی مهمان بیاد چی مهمان بریم اکثرا توقع از من میره که مثلا شعر بخوانم و دوستایی هم که دارم اکثرا شاعرها که هستن وقتی کنار هم دیگه میشینیم اونا میخوانن ما میخوانیم و شاید برای کسایی که با شعر آشنایی ندارن خسته کن تمام شود، اما برای ما خوب است و لذت میبریم. مهمانم که خانه ما میاد باز توقع شعر خوانی داره و اکثرا برنامه تلویزیونی، برنامه بیرونی و برنامه مدنی هم که ما داریم به همین منوال پیش میره. بسیار تشکر. قسمت که مومن جان سوال کردن این بود از عید شاعران که چگونه سپری میشه. بعد از این هم سید حکمت الله سادات دکتر را با خود داریم، ببینیم که عید دکترها چگونه سپری میشه. پس در بخش بعدی با ما همراه باشید. خب پیش از او پیامشان هم میگیریم که چی پیام داره برای بیننده عزیز و ازشان تشکر میکنیم که حضور به هم رسان مهمان باشید. زنده و سلامت باشید. من امیدوار هستم که روزهای آتی روزهای خوبی باشه در کنار فامیل محترمتان، همه هموطنان عزیز ما چه در افغانستان چه بیرون از افغانستان روزهای خوبی را سپری کنن و امیدوار هستم که مذاکرات نتیجه بده و ما بتونیم یک صلحی را ان شاء الله داشته باشیم. تشکر قربانتان. بخیر. باز هم
برگشتیم بیننده های عزیز. در این بخش برنامه قصدی که قبلا براتون گفتیم که در این بخش برنامه دکتر مهمان ما است و همچنان دکتر دندان است، چون در روزهای عید بیشتر اطفال و همچنان نسبتا بزرگسالان از دندانهای خود استفاده میکنن و با شکستاندن چهارمغز، پسته، بادام بیشتر آسیب به دندانایشان میرسانند. و در این بخش برنامه ما هم سید حکمت الله سادات را با خود داریم و ازشان پرسش‌های نیز درباره همین چیزا خواهیم داشت. شما را در نخست خوش آمدید میگم و همچنان عید سید قربان بر شما تبریک باشه. سلام نخست به شما و تیم همکاران شما و تمام بیننده هایی که از طریق تلویزیون پلیسی جرگه ما رو تماشا میکنن. مشان جرگه بخشش باشه و عید خدا کنه عید دوم عید دو روز دوم عید به خیر آغاز کرده باشن. بسیار تشکر دکتر سید محترم، خوش آمدین. قربانتون. نکاتی که خیلی مهم است پور اگر در آغاز اشاره داشته باشیم که باید از چی استفاده کنیم، از گوشت زیاد استفاده کنیم یا از پسته و بادام و از دندان استفاده کنیم یا نه که کوبیده بخوریم؟ از شما بخشش باشه. خواهش میکنم. شما میتونید شما از گوشت اگر استفاده میکنین دندانهایتان کوشش کنین نخ کنین و از لثه هایتان بین دو دندان که وقتی که گوشت میره و کوشش کنین دندانهایتان نخ کنین، از برس استفاده بکنین و دچار التهاب لثه داخل دندانهایتان نشوین. اگر کسانی که از مواد قندی و یا بادام و چهارمغز استفاده میکنن روی دندانهای خود معده میکنن، باعث شکنن میباشن، دندانشون خراب میشه، باعث کسانی ترومای دندان میشود. و کوشش بکنن که این اشخاص در طول روزی که روزای هیت میباشن مواد قندی استفاده میکنن، از چای و آب بسیار استفاده بکنن، چون دندانهایشون دچار کدام آسیبی براشون نشود، چون مواد قندی است. دقیقاً. خب در این سالایی که شما در بخش طبابت کار میکنید و مسلکتان دندان هستن، آیا خاطری وجود داره که براتون کسی تماس گرفته باشه که دکتر سجا که دندانم معده کردیم که چیزی را سر خوردین یا خیر؟ بله، ما اکثرا وقتی که ما کار میکردیم ساعاتی که کار میشد اکثرا مردم ها که یگان چیزای سخت مثال گوشت زیر دندانشون مثال سوغان می آمدن، دندانشون ضعیف می بود، باعث یک کلیش و پوسیدگی داخل جاف داخل دندانشون وجود می داشت، معده میشد یک طرف یک قسمتش میزلشون دستلشون باعث کسر یک آمیانه بگیم یک طرف دندانشون کسر میکرد، معده میشد و برشون یک درد بسیار شدید ایجاد میشد. آها، میشه بر ما بگین دیگه باش دیگه نوبت من از دیگه شما کلچین برنامه را دیگه بر خود کار نکنید. دکتر صاحب پیش بر ما بگین آیا تو کدام روز عید شده که شما مثلا خانه یک نفر ایدی رفته باشین با اون نفر پیش رو شما مثلا پسته یا بادام همراه دندان خود معده کرده باشه و دندان اونا دمو لحظت درد گرفته باشه، شما رو پرسن دکتر صاحب چی کنم که دندان ما توسعه شما برای اونا چی بوده؟ نه خیر، دیتا کدام دچار کدام حادثه نشدیم. دیگه شما رو دیده که دکتر هستین تیر خدا آوردم را یک چیز دیگه حتما معده کرده؟ نه انشالله کسانی که ما همراه ما تماس دارم و میبینم مردم های بسیار فهمیده، مردم های هوشیاری هستن دیگه، کسانی دیگه انشالله دچار کدام مشکل تهدید نشدن. بخیر و سلامت باشین که حضور به هم رساندین. خیلی خوش قربانتون سلامت باشین. از توصیه هایتان انشالله که بیننده هایی که بیننده برنامه بودن کوشش کنید که شما هم از دندان استفاده نکنین که موضوعی چی باشه، میگه اگر از ماده قندی شکم از خود ما هست، دندان از خود ما دندان استفاده بیشتر نکنین. در پایان اگر پیامی هم داشته باشین بفرمایید. تشکر جناب مومن صاحب بزرگوار. کوشش کنین دیگه کرونا رو جدی بگیرین، از ماسک استفاده کنین و از بیریبار زیاد اجتناب بورزین و کوشش کنین زیاد تو خانه دوستایتان نروین. خیر است می کرونا در یک مدتی باقی مانده خانهتان باشین. خب چون که می کرونا بسیار جدی شده و کوشش کنین دندانتان صبح و شب برس کنین، چون زمینه برای خود دندان و مواد کیمیایی مواد قندی ایجاد نشه، چون دندان شما تخریب میشه. بسیار تشکر، بخیر و سلامت باشین. خب دوستان عزیز، من به دکتر صاحب یک چی میگیرم؟ مالتا یک مالتا از طرف پیشنهاد میکنیم و در ضمن از شما تشکری میکنیم که حضور به هم رساندن. کم مال کرم شما بخیر و سلامت باشین. درنو لیدون کل داستان هم بیرزیت من نکم چه خبرونه که زمان مالتیا ساته د خبرونه وروستۍ شیبې دي او د خبرونې په دې برخه کې هغه جمعه خان چکزی په ولسچار کې د ولسمشر خانه سلاکار له موږ سره راځي مېلمه کېږي. دا چې د دوی اختر د عام خلکو سره څومره توپیر لري
دا به دوی له خولې نه واورو دا چې دوی څه فرهنګونه لري په خپل ولایت کې هغه به هم له تاسو سره شریک کړي اوس تاسو ملتیا غواړم په دې برخه کې بیا هم ستړي مه شئ که راغلاست درته وایم لیدونکو اختر مو مبارک شه په دې هیله مه چې د اختر شپې ورځې مو په خیر سره تېرې کړي وي او له خوښۍ سره پای ته ورسېږي همداسې خوشحاله او ښایسته شپې ورځې ولرئ د ژوند ټولې شپې ورځې مو درته خدای پاک اختر وګرځوي لکه څنګه مو چې تاسو ته وویلې جمعه خان اچکزی په ولس چارو کې د ولسمشر پخوانی سلاکار له موږ سره ده دا چې اچکزی صاحب د خپل اختر په تړاو څه تاسو سره لري او د دوی اختر څومره بدلون لري له نورو اخترو سره دوی په خپل سیمه کې څه فرهنګ لري دا به هم له تاسو سره شریک کړو اچکزی صاحب ستړي مه شئ په خیر راغلئ اختر مو مبارک شه ډېره مننه مومن صاحب ژوندی اوسې لومړی تاسې ته او د خورکۍ ته او د افغانستان ټول ولس ته د لوی اختر مبارکي وایم هیله ده چې تاسې به هم اختر په خیره پیل کړئ ډېره زیاته مننه کوم د اختر د لومړۍ ورځ او دویمې ورځ په تړاو کښې چې ووایه چې څنګه مو پیل کړه او څنګه و پای ته څنګه ورسېدله له نورو ورځو سره له نورو اخترونو سره څه توپیر درلود والا اخترونه خو عموما شرعي خبره ده په اسلام کې دا دوه اخترونه دي چې موږ تاسې باید ولمانځو او په دې کې خوشحالۍ وکړو په دغه اخترو کې موږ ته جواز شته د اسلام د نکاح څخه چې موږ باید په دغه کې خوشحالي ولمانځو نو دا د افغانستان شرایطو ته چې ګورو عموما چې موږ په ښه بد پوه سوي خوشحاله اختر مو نه دی لیدلی خو بیا هم دا اختر تاسو وینئ د نورو اخترو څخه یې توپیر دا دی چې جګړې او بدبختۍ نورې زیاتې سوي دي د وروستۍ ناامنۍ او بدبختۍ نورې ډېرې سوي دي خو بیا هم خلک خپل اختر لمانځي چې موږ یو اسلامي ټولنه د افغاني فرهنګ دی باید هغه شان ولمانځو چې په اخترو کې کم خلک یې لمانځي یا د پلار د نیکو څخه راته پاتې دي او یا اسلام راته اجازه راکړې باید دا شان موږ ولمانځو نو در اوسه پورې خو ډېر ښه دی انشاءالله در اوسه هم ډېر ښه پیل کړی دی نو وبګورو نور درکمه که چېرته مو د خپلې سیمې په تړاو باندې هم ووایه چې ستاسو فرهنګ څنګه ده د اختر لومړۍ ورځ څه کوئ ځینو سیمو کې داسې وي چې د اختر په لومړۍ ورځ وروسته له قربانۍ نه هر څوک په کور کې دیګ کوي جومات ته یې وي د اختر په لومړۍ ورځ باندې یو خو د کرونا موضوع هم ده دغه د خپل اختر په تړاو راته ووایه چې د هلمند ولایت کې اختر څنګه لمانځل کېږي او څنګه یو فرهنګ لري خلک د هلمند اختر داسې دی چې عموما دغه سمت اختر د جنوب غرب حوزې اختر چې چندانې په کلتور په دودو کې چندانې توپیر نشته زه به مثال د هلمند ورکړم هلمند ولایت کې اخترونه داسې لمانځل کېږي د اختر ورځ سهار لمانځه ته ولاړ سي د لمانځه څخه چې وروسته په مسجدو کې هغه کسان چې مسجد ته تللي وي هغه هلته د اختر مبارکي سره کوي د اختر څخه د مبارکۍ څخه وروسته دا 10 بجې 9 بجې ټیم باندې هر څوک د خپل کوره څخه چې څه شی پخ کړي وي په کورو کې هغه مسجد ته راوړي بیا په مسجد کې هغه ټوله سره نوشیجان کوي هغه سره خوري د هغه څخه وروسته بیا نو هر څوک آزاد دی چې څه کوي د چا کره ځي کومو دوستانو کره ځي دا ځوانان ځي د مشرانو مبارکۍ ته او مشران طبعا پر کور باندې ناست وي چې نور کسان راځي د مبارکۍ دپاره مقصد دوی قید وي مشران قید وي دا ځوانان له حق لري چې ولاړ سي وګرځېږي نورو دوستانو ته ولاړ سي د هغو پوښتنې وکړي د هغو ته د مبارکۍ دپاره ورسي نو دا عموما دغه د دیسیم د اختر د هلمند اختر آها میشه بر ما در بخش برنامه بگوین که عید شما با عید مردم عادی چی فرق داره مثلا شما هستین در سیاست کار میکنین و روزای عیدتان در سیاست مقامات چگونه میگذره با عید مردم عادی چگونه است از دید شما در سیاست مصروف میباشین در روزای عید یا همچنان با مردم عادی یک جای میباشین زما په مخ کې خبرو کې مې وویله چونکې که موږ مشران هم نه یو د مشرانو مسؤلیت هم پر غاړه باندې دی نو په اخترو کې طبعا مشران یو څه قید وي در ځوانانو موږ چونکې ځوان هم یو خو مسؤلیت مو د سپین ږیري پر غاړه اخیستی دی نو بس ناست یو پر ځای باندې ناست یو دوستان راځي بس د هغو سره مجلس کوو بانډار سره کوو طبعا هغه آزاد اختر مخکې چې مو هغه آزاد اخترونه درلودله چې دا ډېر مسؤلیت مو نه و د غاړې هغه اخترونه زما په نظر در دې ډېر ښایسته وه ډېر خوند یې کوئ ولې آزاد به و چېرې خواته به مو زړه وسو تللو به د دوستانو کره به تللو نور ملګرو سره به اوس مسؤلیت پر غاړه دی نو بس مجبوره یو چې دغه 3 ورځې پر ځای باندې پاته سو چونکې ولې دوستان راسي او بیا پر ځای باندې نه یو
هم مشکل دی هغه ګیله کوي چې موږ رالو تاسې نه واست پر ځای باندې نو بس دغه 3 ورځې موږ دغه رقم تېروو پر ځای باندې ناست یو یا بعضې مشران چې هغه مشران وي چې باید موږ ورسو هغو مشرانو ته بس په داسې وخت کې چې میلمانه نه وي وخت ورته پارېغه کړو هغو ته ورسو د هغو پوښتنه وکړو برته راځو ځای ته خدای مکامیاب بلده چه خوب است که بانو یوسفزی با چندین مهمان نخواستیم که این بازی را انجام بدیم نوبت از اون است که بانو بازی بکنیم با جناب اچکزی صاحبان میخوایم بازی را انجام بدیم من یه لوبه لرو جناب اچکزی صاحب محترم لنورو یو شمیر میلمانو سره مو هم دغه لوبه کردم دغه لوبه غواړم تاسو سره هم مدیر دفترشون نه مختلفه دي چې هر څه تاسو راخلی په دې کې مختلف موضوعات دي تر ټوکو پورې هم شته دي تر جالبو خاطرو پورې هم شته دي تر اختري پورې هم شته دي نو موږ به دعا وکړو چې اختری راووځي او تاسو دعا کوئ چې یوه ټوکه راووځي مهرباني ښه د دې نو پلان په اصولو پوه کړي چې دا به بیا څه به کول بس که اختری و موږ ته به اختری راکوئ لکه چې چیک دی دا یوه ورقه خو چې داسې بغلي پټه کړله نو نه پوهېږم زه نه چې هغه به م راوباسم ښه فرق نه کوي تاسو اوس دا کوم اخیستې دا د لیدونکو سره نو که اختری و زه مجبوره یم جیب ته واچوم درویه نه ښیم نه هغه به کامرې ته ورخشي چې چی شی راوځي فکر نکنم میدی باشه آره میبینیم در کامرا هم نشان میدیم کامرې ته به یې وروښیي چې اوس لیدونکي ونه وایي چې پارچې تقلب روان ده زه وایم چې جیب ته واچوم بهتره به وي زما په نظر باندې اوس په دې کې باید تقلب ونه کړو ځکه دا پروسه باید شفافه واوسي یک بار با کامرا نشان بدید تکنالوژي هم پرمختګ کړی کامرې هم ایښي دي او د خلکو انتقاد لاندې رانه باید به دیگه شفافه ما وي منتظر هستیم عموما په داسې پروسو کې څه درغلي راځي یک بار شما نشان بدین اگه او نبود باز ما دیگه چیز انتخاب میکنیم و بیننده ها بل کار نشان وکړو بدیم زه دا برته کښېږدم بل راواخلم دوم نه، نه، انتخاب نه، لرو نه، که نه، کامرا دیگه. تاسو ته اوس دا به موږ شریکه کړو واه واه بشک لیدونکو موږ بیا هم بریالي شو په دې برخه کې تاسو باید څنګه تاسو تر اول تر اخره پورې بریالي شو آخه ایدی برامد فقیر خلک است و مسافر هم است و نو بیا هم موږ بریالي شو خو زه به هم یو بل راځي کوم چې هر شی وصل بخصر که بیننده ها عزیز بفهمن که چی است چې هر شی و بس زه به ورته من اجرا باز کنم نو تاسو مهرباني فکایی والا از من فکایی برامد نه بیننده ها عزیز ببین تقلب نیست ته لږ چې هغه داسې بېله یې شوی هغه مو ځان ته معلومه کړی داسې نه وي چې دا ګره نه دیگه چیزی که نه، در اول چې برامد ټوله ورکې د هغه دا ایدي بله نه به وي راځي کوم لیدونکو خیر اوس خو تاسو لوبه بایلودل دا بله به هم ستاسو سره شریکه کړم خاطرې جالبه خاطره ده دا به دیدین ځکه تاسو ګرای ته مانیست. لیدونکو چې دلته درغلي نه وي ما شوي. نه د دې ور تراکه دا به نه وګورو دیگه شما هغه اول دواړې انتخاب راکه کردین مقصد تکلف دغه دی اوس خب تاسو ببینین دیگه بر وینئ شما چی لیدونکو برآمد، ګورئ بر ما برآمد. دا ورکه ډېره غټه ده او دا ډېره وړه ده دا ګورئ دا هم فکر رو خیر هر باندې اوس تاسو لوبه بایلودلې ده معنی به نه منلو خبره زیات تیره شوې ده زه خیر زه خیر دا به ومنو دا هم تاسو منه او وروسته له هغې نه مو امو د ورقا هېواد میفهمم په عموم کې ټول څه پیغام چې لري د مشران چې دي مایک او کامرې ستاسو په واک کې دي کولی شي خپل پیغام هم لیدونکو سره شریک کړي خو مخکې له هغې نه موږ دې ته لیوال است چې خپله ایډي هم ترلاسه کړي ځکه چې مشران کشران ته ایډي ویل کېږي اختری ویل کېږي اوس ایدي به مې انشاءالله درکو او پیغام به د افغانستان ولس ته د افغانستان ملت ته دا په دې بزرګو ورځو شپو کې اول بیا د جنګ شکیلو خواو ته دا پیغام ورکو چې باید نور افغانستان خلک ځورېدلي دي د افغانستان خلک دردېدلي دي هغو ډېر ناخوالې لیدلي دي 50 کاله یا 40 کاله کېږي په دې وطن کې جنګونه دي نو موږ امیدواره یو چې نور د جنګ شکیلې غاړې د جنګ لاس واخلي توپک پر مځکه کښېږدي او د افغانستان ولسونو په یو حرامه فضا کې ژوند وکړي او ټول وختونه یې داسې په خوښۍ تیر سي لکه دا د اختر شپې ورځې چې تېروي ډېره مننه آها این بود دیگه پیامتان نال نوبت ایدی است دیگه پیامتان گفتین به بیننده های نوبت ما رسید اوس دویم پړاو چې هغه اختری د هغې ته پروت نو اختری ته نه پوهېږم څه شی غواړي د اختری دپاره خود دیگه معلوم دار است شما رسم رواج افغانی ها را میفهمید که ایدیشان چی هستن اینجا خب میوه مربوط ما میشه ما به شما میوه ایدی میتیم نال دیگه که شما به ما چی ایدی میتین موږ هم ځان ګوره مصرف کړی دا په نظر کې ونیسئ زه نه پوهېږم چې تاسې څه شي انتخاب کړي د دې لپاره اوس نغدې دې اختری خود موږ خواته د قربانۍ پسه ته نه قربانی ما اینجا نکردیم چون اینا مسافر هستن خیلی ما قربانی هم یارم شما ول ایدی تا نبتین باز بعد از اون ما قربانی را تقدیم شما قربانی د پسه غوښې چې راواستو څنګه زه ستونزه نه لرم په دې برخه کې مسؤله هغه د یوسفزۍ ده نو
یعنی دا نه اوس قربانی را برتان صبح 100% میارم به شرط که شما ایدی ما را بدین یعنی دا اوس بخاطر که اینا مسافر است نه قربانی دا اوس کردن لاس خود په لاس کار ولایت دی که دا ورس لاس په لاس کار د مخ چې باید درغلي نه وي بخاطر که همه میمانه پیشنی پروسه کم شفافه داده روانه ده لیدونکو دا باید- تاسو مطمئنه اوسئ چې دا پروسه ډېره شفافه پروسه ده او دې کې باید کومه درغلي نه وي دا باید کامرو شاه صاحب هم دا اجرات وکړي دا باید و کامرو ته وسی آها ښه تاکر وقت و تاسو دعا کوئ چې شین د جیب راوخیجه داسې دیگه نه شما نه حتما بخشی فهمیدین که جدی میخوایم کدام چیز کم دم سر جیبتان ماندین رقمی سیاه نیست مقصد نه ان شاء الله چې بسیم زه پټ به یې واخلم زه پټه زه پټ به یې واخلم لیدونکو پټم واخیستل خلاص دیگه زردی ما بود و ستا کم بخشی مستا چې بیا خطا نه ډیره وایي زیاته مننه کوم جناب چې تاسو محترم چې خبرونه سره راغلی او حضور مو پیدا کړ یوه نړۍ مننه ان شاء الله چې د ژوند ټولې شپې ورځې مختار وګرځېږي کور مدان چې تاسو د ولس ترمنځ د ولس سره یاستئ د ولس سره کار کوئ خوشحاله اوسئ ډیره مننه ژوندي اوسئ خوشحاله اوسئ خدای مو سره فراز ولري له تاسو نه هم ډیره زیاته مننه کوم لاغلي یوسف زینه او په دې برخه کې چې زموږ سره کومو همکارانو هڅې کړي دي د تصویر شاته دي واقعا چې هغوی هلې ځلې کړي دي که هغه د تحقیق په برخه کې وکړه زمونږ تخنیکي چارو همکار وایي چې تاسو نومونه واخله خو زه فکر کوم که چېرته نومونه واخلو وخت به هم ځای شي خیر له یو سر نه به شروع وکړم له نوید شینواري نه هم مننه کومه عین الله حسینه په دې برخه کې مننه کوم فیضي صاحب نه هم مننه کومه فریدون فرید نه صفي الله قایمي او عامر صاحب نه هم مننه کومه تمیم جان نه ارون جان نه سیار جان نه نظري صاحب نه پیغام شیر ته به ولاړ وي زمونږ تر ټولو کوچنی او خوږ همکار ادریس ایماق نه هم مننه کومه رامش جان ډېره زیاته مننه کومه چې په دغه تنظیم کې موږ سره ډېره زیاته مرسته کړې ده له ټولو نه ډېره زیاته مننه کومه او په پای کې ورته بیا حوصله بیا د اختر مبارکي وایم ژوند دې ورته خوشحاله او سوکاله وي تاسو ته هم د تلپاتې خوښۍ هیله کومه هره ورځ مو اختر وګرځېږي سیار هارون مې هم فکر کوم تکرار خو هارون ته یو ځل بیا هم مبارکي وایم چې هغه دغه تصویر برخه کې ده دوه دفعې مبارکي ورکړم زموږ تصویر ښایسته راشي له تاسو نه هم مننه کوم چې زموږ ملتیا مو وساتله هره ورځ مو اختر شه اختر مو بختور شه په دې هیله یم چې تلپاتې سوله په هېواد کې راشي او موږ او تاسې وکولی شو چې په یو فضا کې او په آرام فضا کې ژوند وکړو آها و 2 روز عید را که هم باقی مانده اون را هم به خوبی و خوشی سپری کنین تا عید بعد که ما مومن جان با ویژه برنامه در خدمت شما نازنینان برمیگردیم شما رو به خداوند پاک یکتا میسپارم شب و روزتان گفتیم مومن جان عید و روزایت شبتان برات روزایتان عید باشه خدا نگهدارتان من لیدونکو خو زه په وروستۍ کې زموږ یو میلمه ته یوه ډالۍ هم ورکړم له تاسو نه ډېره مننه کوم خپرونه خلاصه ده تاسو پرېږدئ خپل کار هم پرېږدي دا زموږ لپاره ډېره زیاته مننه